تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. عليكم السلام ورحمة الله وبركاته. جی جنین اگر مردین وفات کا آئی عدت 4 ماہ و 10 روچے. اللہ سبحانہ وتعالی قرآن فرمانی والذین یتوفون منکم ویذرون ازواجا یتربصن بانفسهن 4 اشہر و 10. اللہ فرمانی بشتا مردم شمارت چی کہ بزن وفات کنا و جنین ہستا جنین 4 ماہ و 10 روچہ بعدتا بنندہ و آ جنین اک باقی لاپور رہی آئی مرد وفات کا آئی عدت ہما ٹیم با حلاس بھی وحدی کے چھلگ بھی آئیے 4 ماہ 10 روچ نہیں لاپور رہی جنین عدت گو آئیے چھلگ بیگائی کدی چھلگ بیتے آئیے عدت خلاص بھی یا ماہی بکنی شہر اگر 8 ماہ رن چھلگ بھی شہر آئیے عدت گو آئیے چھلگائی. و عدت معنی ہمشے کہ جنین ہوتے مرد لوگا بھی نندی وتی مرد لوگا بھی نندتے و در میتے بغیر حاجت وستا یعنی بغیر حاجت وستا در میں وتی لوگا چی حاجت ہمیشہ مثال روتے ہوں تو استا اگاں کھاسی نیستے ہیں ورگ اچھین چیز کاری وستے در کہتے ہیں ہوتی ورگی چیزی گری کاری ہوتی لوگ وستا بڑا یہ جائز ہے. اگر انہا ہستے نہیں ہنچے مردم کے آئی وراگا آئی حاجتاں لوگا بیارن تھے اس جائز نہیں در آیا کہ وہ مثلا اسپتال اگر محتاج بھی اس جائز ہیں اسپتال برو بیمار بھی او زیب و زینت چشیں آئی اس جائز نہیں سنبہاگ سین تو چشیں چیز آئی اس جائز نہیں ہوتی ہمیں لوگ گوداں گراب کا سیاہیں گودے گورا کنک شرط نہیں وہ غلط ہیں سیاہیں گودے گورا کنک ہر چی کے لوگی گوداں ہمیں گوداں گراب کنتے بلے سنبہاگ آئی اس جائز نہیں. وہ آئیے محرم ات کنن تے آئی کر رہا آئیے براتاں آئیے مثلا برازت کان گوارزت کان جنین گوہارن تے جنین درو حت کنن تے کر رہی بلے مردینہ کجا مردین حت کنن کر رہی کہ آئیے محرمہ آکے محرم نہاں اصلا آئی کر رہا جائز نہیں کہ بیان تے جنین گو بنندہ ہاں اگر پردے حالت ہے مثال نزدیک مردمان تے ات کن جوڑی کتے پادت کن شتا پروان نیستے بل ایو کم بھی تے مردمان ای محرم بھی لوگا موجودا نزدیک مردمی ات جوڑی کو پادت خوشوئی چیز پروانے اوشیا کہ تو گوش گئے کہ آئی کر دگے کس مردم نشت نکن جنین بھی دگے نشت نکن انہی غلط ہے.